ڪتا، منهنجو ڪڙم قبيلو، منهنجو اوڙو پاڙو، منهنجو گهر گهاٽ، تنهنجي ماء مٿان قربان. هي وٺ ڏوڪڙ ۽ هڪ دفعو ٻيهر ته چئو بابا. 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 ڇوري، هن ڪر پئسا، هي وٺ سبزي، تون اندر وڃ، مان پاڻ سامان وٺي ٿي اچان. هلي پاڻ نه سگهي. لک لعنت گوڏن تي، حد حرام، پوڳڙي پيء کان ڀينگ ڀلي آ. چوانء ٿو اهي ٺڳي جا ڪم نه ڪر. چئين ٿو ته سنڌي اٻوجهه آهن، ڦرڻ ۾ سولا آهن. هو هلڻ ڏسيو ٿورو ٿو ڪري پڇي. اڙي ڇورا نڀاڳا، سڄو شهر رلائي، رلائي، رلائي منهنجي ڄنگهن جو ساهه ڪڍي ڇڏيو اٿئي. او بابا! گهر ۾ پئسو ڪانهي ته پنڌ رلڻو پوندوئي نه. سڀ پئسا ڪرڪيٽ تي هارائي ڇڏيئي. کيمشيون ۽ لمبيون کيڏي گهر به کپائي ڇڏي. صدمن ۾ امڙ کي به ماري ڇڏي. هاڻي هجي سنهڙو ته ڪلهي تي کڻي گهمايان. چيلهه تي ڪنهن ڪڏهن کنيومانء ته چيلهه به چٻي ڪري رکندس. هاڻي ڪرسي رک. ڪرسي رک ته مان ساهه پٽيان. ها ها. ڇڏ ان ڳالهين کي. چنڊا ڪنهن چوڪ جا. ويهه ويهه. اهڙي بک جي پساهه تائين. ڏينهون ڏينهان ڪيڏي پائي کيسي ۾ ڪانهي ڪا. هاڻي ٻيلي کڙڪائي ڪنهن جو در ته ڪو ملي ماني جو ٽڪرو. ها سائين. تنهنجي چوڻ تي پاڙي وارن جو در کڙڪايو ۽ انهن بسم الله ڪري ماني ڏني. اهو وقت کائي وئين مهمان نوازي وارو هو، جو مهمان گهر ۾ ايندو هو ته گهر جا ڀاتي چوندا ها، بسم الله، الله سائين مهمان آندو اٿئي. هاڻي مهمان گهر ۾ اچي ٿو ته اڳ ۾ ئي مائي ٿي چئي، لعنت پئيس ڪاڏانهن ڪڙڪي ويو. وري ان جو مڙس چئي ٿو، ڪانه لڳو نڪري گهر مان ته جان ڇٽي. اوگا! جي اسان وٽ مهمان نوازي هجي ها نه ته شهر ۾ ايڏا ماني جا هوٽل ڪونه هجن ها. ان جو مطلب ته تون اڄ به مون کي سڄو ڏينهن بک ماريندين ها. پنهنجي پرڪارن تي بک ٿو مرين ابا. مان ڇا ڪيان؟ اڙي هيڏي ڪير آهيو؟ ها ڪٿان ڇڙي آيا آهيو؟ اسان جي در تي ڇو بيٺا آهيو؟ دهشت گردا يا ٻار اغوا ڪندا. پٽ نظر محمد جي نظر کان اڄ تائين ڪير به بچي نه سگهيو آهي بغير حساب جي. ها. ڇو ڇا ڇا ها ڇو ڇا اي اڙي اڙي عقل جا انڌا ڪاوڙ وٺي اٿس ڪاوڙ وٺي اٿس هيڏي آ هيڏي آ چئي ٿو شو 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 ڇا. چئي ٿو مون ڪهڙي هڻندومانس جو روڊ ۾ اندر گهڙي ويندو. شڪر ڪر جو ويٺو آ. ان ڏينهن به هڪڙي نئين آڏو ڏاڍيان ڳالهايو نه، هيئن جو ڪري مڪ ڏنئين ته سڄو روڊ ۾ گهڙي ويو. شڪر ڪر جو بچي ويو آن. ڪير آ؟ ڪير ناهي، ببر شير آ. مڪئي وير آ. جيڪو ان جي آڏو ڏاڍيان ڳالهائيندو آ نه، ان جي لاء دل ۾ رکندو وير آ. ڪندو چاهي. ڇا کي ڇڏي ڏي. وڏو سون جو واپاري آ. جبل سون جا اٿس بابا. وڏو ڊيلر آ. بابا سنڌ، بلوچستان، پنجاب سرحد جا ماڻهو پاڻ اچي سلام ڪندا اٿس. ڇو جو اتي پوريون 40 ٽرڪيون سون جون گڏيون. شوشا، شوشا 42. 42 ٽرڪون سون جون ان غريبن ۾ ورهايا هئا، اتي ڪو به هاڻي غريب ڪانهي. صحيح ٿا چئو، 42 ٽرڪون سون جون. اڙي آ، اڙي آهستي رڙ ڪري چريا ته هانء نه ڦاٽي پوئي، اڃا ته مليو ئي ڪجهه ڪانه اٿئي. ها ها هاڻي به چئبو آهي نه اسان هيليڪاپٽر تي پيا وڃان، هيليڪاپٽر اڏريو. اسان ٻئي ڄڻا هيليڪاپٽر ۾ ويٺاسين. مان مهانڊو لڳو هيئن ويٺو هوس، هن جي نظر هيئن هئي. ها، مان چيو هي ڇو ٿو هيٺ ڏسي؟ هي اصل ۾ ڏسي پيو غريبن جون ڪي جاتي جهوپڙيون هجن اتي هيليڪاپٽر بيهاريا. ابا جيئن جو توهان جي جهوپڙي تي نظر اٿس ته جيڏا گوڏا اٿس نه ايڏا ڳوڙها به اکين مان ڪڍس. ڊم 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 هيليڪاپٽر واري کي چئي بيهي رهه، اڳتي هيليڪاپٽر نه وڌاء. جيسين تائين هن غريبن کي امير نه ڪندس تيسين تائين هتان ڪونه ويندس. تون ڀلا هن جو سيڪريٽري آهين ڇا؟ ها. سيڪريٽري هيليڪاپٽر جو آواز مان ته نه ٻڌو. ها تو نه ٻڌو؟ نه ٻڌئي. ها غريب تون ٻڌين يا نه ٻڌين ڪهڙو فرق ٿو پئي. بابا هن جو هيليڪاپٽر اهو ناهي جيڪو اڏري ته ڪري گڊ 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 گڊ. هن جي هيليڪاپٽر ۾ آواز ئي نه هوندو آ. ابا جيئن جو هڪڙو دفعو هيليڪاپٽر اڏريو ابا هيء ڦرڙي ۾ هٿ وڌئي. ڦرڙي ۾ هٿ وڌي ڦير آهي ڦير آهي هيء کڻي ڦرڙي اڇلائي. هاڻي ته منع تي هيليڪاپٽر لاهي ته به لهي ٿو بيهي رهي. هاڻي به گلاب شاهاڻي جي ڇت تي ادا هيليڪاپٽر لاهي پوء هتي موٽي آيو. سيڪريٽري! ها. اها جيڪي ڳالهه چوڻ. ها. هن سڄي پاڙي ۾ مان سڃو. نه ابو نه امان، نه رن نه روڳڙي، صفا اصلي ٺانگ سڃو آهي ٻيلي، وينگيو ٽڪي ٽڪي جو محتاج. پوء سان وڙي مدد بغير حساب جي ڪجي. هي جهوليون ڀري دعائون پيو ڪندو ساو بغير حساب جي. چئي ٿو شوشا، شوشا، ها ها ها، چوي ٿو شوشا، شوشا جو مطلب ائين آ ته توکي هيليڪاپٽر تي چاڙهينداسين، ٻوريون ڀري سون جون لاهجان، ڇو ته تون نٿو سمجهي سگهين نه. سلام آ سيڪريٽري، تون چئي پيو سر کي ته سيٺ چئي پيو سر کي الا اهڙا حسين ماڻهو مان پهريون دفعو ٿو ڏسان. شوشا، شوشا. بابا ڏس نه هاڻي هي هتي هيليڪاپٽر تان لهي آيو آ، جيسيتائين هن سڄي پاڙي کي امير نه ڪندو نه تيسيتائين هي ڪونه ويندو. سو ٻه ٽي ڏينهن هتي قيام ڪري توهان کي امير ڪندو. ان ڪري ڪا مسواڙ تي جاء کپي، مسواڙ لک سوا هجي. شوشا، شوشا، ڀائي چئي ٿو ته 2 لک. 2 لک؟ مسواڙ جي ڪهڙي ڳالهه آ؟ توهان جي مٿان جايون قربان، هيء منهنجي جاء نه وري توهان جي آ، بغير حساب جي. آندو آندو آ سر سوال ۾ رڳو ايس پي چئي غريب ٺڳي ڪرڻي ٿي ته هن کي بيوقوف بڻايو آهي. ها ها چئي ٿو سون هيو هي هيئن هيئن ڪندو پوء هيليڪاپٽر سون تي هيئن کڻي اڇلائين چئي ته جهوپڙين ۾ نه ڪو غريب کڻندو تون گهٻراء نه توکي پورو ڪلو سون جو ڏينداسين. الله! الله! 2 ڪلو، 2 ڪلو سون جا. وڏي مهرباني، وڏي مهرباني الله. هي ڪهڙا موبل جو ڊرم؟ چري آهستي. وڏو سيٺ آ. غريبن ۾ مفت سون ورهائيندو آ. هاڻي مون کي چيو اٿئي توکي 2 ڪلو سون ڏيندس. الله! هي سيٺ آ. ها. هي سيٺ آ جيڪو غريبن ۾ سون ٿو ورهائي. ٻوٿ ڏسيس، چپن ورتل، گرو. پاڙون پٽائي وڃي ڇا؟ او چورائي! سندر! گهرو چپ نه ورتو ته ٻوٿ نه ڏسبو آ چري. هي جيڪي ڪنا گرا چپن وڏا هوندا اٿئي نه، انهن وٽ مال هوندو اٿئي، انهن وٽ مال. ۽ هي جيڪي صاف سٿرا ماڻهو ڏسين ٿي نه، هي جيڪي صاف سٿرا ماڻهو آهن نه، انهن کي رڳو ٻاهريون لٽا پاتا پيا ٿين، باقي کيسي ۾ ڪاريهر نانگ ڦڻ ڪڍي ويٺا. صحيح پيو چوين سيڪريٽري. الله! مال جو جيڏو پيٽ اٿس نه ايڏو ئي مال ۽ ملڪيت اٿس. بابا هاڻي جلدي ڪر صاحب جي لاء مسواڙ جي جڳهه جو بندوبست ڪر. لک روپيا مسواڙ آئون به ڀريندو، 2 لک به ڀريندو. ڇا جي مسواڙ؟ هي منهنجي جاء جو آ. ٻاهر پيو وري اڄ کڻي چئو ته لکي ڏيانو بغير حساب جي. شوشا شوشا چئي ٿو نه لکڻ جي ضرورت ناهي، اسان پاڻ ئي مالڪي ڪنداسين. گهٻراء نه، هن مائي کي به سون ڏينداسين. سائين سائين ته پوء منهنجي گهر جو به ٿڌو پاڻي پيئو نه. ها چئي ٿو هي ڪنن گرن هٿن جي اسان ڪا به شيء نه کائيندا آهيون. هي غريب آهيو نه توهان. اڙي چپ ڪر ڪوئي نه مائي جو ڦچري نه ڪر، چپ ڪر. مائي ڳالهه ٻڌ، چئي ٿو ته غريب جي هٿ جو پاڻي به پيئندس ۽ ماني به کائيندس. ها ماني کائيندو، مان هاڻي ئي کڻي ٿي اچان ماني. شوشا شوشا چئي ٿو هيڏي آ، هيڏي آ، هيڏي آ، هيڏي آ معنيٰ. شيشا کائيندو آ ڇا؟ ماني پنهنجي هٿن سان کڻي اچجانء، ٻئي ڪنهن جي هٿ جي مان ڪونه کائيندوسانء. سڀ ڪو وڃائي نه آوندئون. مائي کي ڏٺي سنڌي گهر هڻي اچي هئي. آمريڪا جو ٻولي نه ايندي اٿس. واهه جي سنڌي پڪڙيندي ته ماني پاڻ کڻي ايندا. ها مان پاڻ کڻي ايندم. مان کڻي ٿي اچان. اچو کڻي ٿي اچان. هاڻي بابا جلدي ڪر. اسان جي رهڻ جو بندوبست ڪر. صاحب کي آرس وٺبو آ. رهڻ جو بندوبست ڪيان. شوشا. هاڻي هن مائي جي اسان جي ماني کائيندو ڇا؟ ها بس مجبوري آ چارو ڇا ڪري. مان رات تي پٽڙو ڀت چڙهايو پاٽ ڀري پئي. مٺائي سان مرڪي ڄائي ٿو اصل چٽ وئي عرب. شوشا شوشا چوي ٿو شوشا جو مطلب مٺائي به نه وجهيس مان اهو پٽڙو ڀت چٽي کائي ويو. تون ڇا ڪري سگهين. هو ڇا ڪري سگهندو. ها سيٺ مون وٽ نلڪو ناهي ته ڌوئندي ڪيئن؟ شوشو کيسي ۾ پيا اٿس پاڻهي وات اگهي ڇڏيو. کوهه آهي. ملهه ڏيارائينداسين ڌوپي ويندو ميرو آ سڄو. نه ڳالهاء پنهنجو سون نه وڃاء 2 ڪلو سون جا ڏيندي. نه هون ته ههڙو وسيل ماڻهو آ. شوشا ڏيندا؟ ها سائين. شوشا شيشي نه. ههڙو وسيل جميل ماڻهو مان پهريون دفعو ڏٺو آ. ڀلا ٻيو مان مصر کان آيا آهيو؟ نه سائوٿ آفريڪا کان. ها. هل هل وٺي هل گهر. ڪاٿي آ گهر؟ ها گهر وٺي هلان. ها. پر پٽڙو ڀت چٽي اٿس. ها مڙئي اچو اچو. ڪهڙو گهر؟ اچو. هي سامهون آ اچو. هلي چئو نه. ڪهڙو هي؟ هي. ها. اڄ ۾ گهر ۾ گهر. هل هل. آيو او دلبر ڪپڙي وارو آيو آيو دلبر ڪپڙي وارو آيو. بابا ڪيٽي وٺي آ ڪاٽن، سلڪ وٺي آ ساٽن، بوسڪي به آ ته بخمل به آ. جيڪو کپي اچو دلبر سان ملو دلبر سان. آيو آيو او دلبر ڪپڙي وارو آيو. جيو دلبر جيو. سدا سدا جيئي دلبر ڪپڙي وارو آيو آيو دلبر ڪپڙي وارو آيو. او مائي آيو دلبر ڪپڙي وارو آيو. دلبر تون اچي وئين. ها منهنجي جار جهٽ جي ساڙهي اصل توکان سوا منهنجي سري جو ڪونه ٿي ته پوء رلي پني تو وٽ نه ايندس ته ٻيو ڪاڏي ويندس. لڳي ٿو ته اندر ڏائڻ ڪونهي ڪا. هلو اندر پنهنجي هن نرم نرم نازڪ نازڪ سهڻن سهڻن هٿن سان به پاڻي پيار. نه. ڇو؟ توکي گهڻا دفعا چيو آ ته منهنجي ماء کي ڏائڻ نه ڪوٺيندو ڪر. ڏائڻ کي ڏائڻ نه چوان ته ٻيو ڇا چوان؟ ۽ منهنجا پئسا ائين ڦٻائي وئي ڄڻ ڪو مان گهر جا پيو هجانس. ايڏي ساري سهڻي تنهنجي غلام لڳي بيٺي آ، اڃا توکي پئسا ياد آهن؟ ڪو نه ڇڏيندومانس جيسين تائين تنهنجو هٿ منهنجي هٿ ۾ نه ڏيندي. باقي رهي ڳالهه غلاميء جي ته اها غلامي ڪهڙي ڪم جي جو تنهنجي ۽ منهنجي وچ ۾ واڻ جڏي وٿي هجي. جاني، جاني مون به ته تنهنجي ڪري گهڻا رشتا موٽايا آهن نه. هيء سهڻي مرڻ گهڙي تائين تنهنجي آ، تنهنجي آ، هاء الله، تنهنجي آ. او انهن ڏٽن، انهن ڏٽن ئي ته منهنجا کنڌا ڪيا آهن. اڙي ائين نه ڪر، رحم ڪر، رحم مون تي. ٺيڪ آ، عزت جو مسئلو آ، ڀلا جيڪي چارائين ها بچا. ڀلا ڀلا سکي لال ڪر.